جڑے پیچھے بیٹھے ہو دو تو قدم نیازِ مولا آگے آ جاؤ جو مجلس کا ماحول مزید بہتر ہو جائے. باواز بلند سلوات پڑھو سارے سے. دعا پر زہر امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینم حتی تسکنہ ورزقتو ان وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام. اکشف کرب و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام بحق یا بالفضل العباس الہی صفی اذان و قبول تے منظور فرما. کافی سارے حوالے تشریف فرماؤ. آمین. سارے صاحبان باواز بلند کو توڑے حق کی دعا پیا کرنا. میرا اللہ تمام شیان حیدر قرار دا استرایا مقدس دربار جب نے قبول تے منظور فرما. جتنے لوگ پریشان ہیں حسین بادشاہ دے آخری سعادہ واسطہ سارے دی پریشانیاں دور فرما. میرا اللہ جڑے لوگ اولاد کان سکھ دین تین سین رباب دی وجڑی چھولی دا واسطہ سارے دی چھولیاں نوں بھر دے. سادے والیو ایک بڑی دعا کرنا چاہنا. خداوند عالم اپنی مقدس کتاب وچ آدا ہے میں اللہ دی ذات اتنی غفور و رحیم ہے کہ اگر میں اللہ چاہاں تو انسان دے گناہ نہ صرف معاف کر سکتا ہوں بلکہ معاف کرن تو بعد نیکیاں تبدیل کر سکتا ہوں. میرا اللہ سارے دے گناہ معاف کرن تو بعد نیکیاں تبدیل فرما. ساڈے والدین دی زندگیاں دراز فرما. جے لوگ جہان فانی تو انتقال کر گئے خصوصاً لوگ جنہاں واسطے دعا کرن والا کوئی نہیں سارے نو حسین بادشاہ دے قدمہ جگہ نصیب فرما. ایک دعا کرنا چاہنا. جڑا بندہ ہائے کر سکے وہ ہائے کرے, جڑا امین آ سکے وہ امین آکے. میرا اللہ 4 سال دی او معصومہ جڑی جون دی آئی آج تو 1400 سال پہلے شام آیا تو ڈر دی آئی آج 1400 سال بعد بھی شام آیا تو ڈر دی پئی ہے دے روزے دی حفاظت فرما. ام المصائب سین دے روزے دی حفاظت فرما. امام حسن عسکری علیہ السلام دے روزے دی حفاظت فرما. 12ویں امام دا جلد ظہور فرما. دعواں دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو سب. مجلس پاک دی قبولیت واسطے باواز بلند صلوات پڑھو سارے سارے. پاک سیدہ دی آمد دے اکھی بند کر کے سر جھکا کے باواز بلند صلوات. اللہم نعرہ تکبیر. سارے بولو نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. یک زبان نعرہ حیدری. کل ایمان نعرہ حیدری. حسینیت. سارے بولو حسینیت. یزیدیت. یزیدیت. اہل بیت دے دشمن دے لعنت. اہل بیت دے دشمن دے لعنت. شیعہ نے حیدر کرا تواڈے میرے چھٹے امام دے کول ایک صحابی گیا. اس نے کہا مولا میں ہر ویلے پریشان رہنا, میرے گھر بیماریاں رہنیاں, میں مقروض ہاں, کوئی ایک ایسا حل دسو جو ساری مشکلات جان چھٹ جاوے. تواڈے میرے چھٹے امام جڑا حل دسیا ہے موت اس سارے نوں نار رلا کے کراونا چاہنا. پاک سیدہ دے قاتلاں تے لعنت. سارے بولو پاک سیدہ دے قاتلاں تے لعنت. باغ فدق دے چوراں تے لعنت. باغ فدق دے چوراں تے لعنت. باواز بلند صلوات پڑھو سارے سارے. میں اس مجلس واسطے کافی سارا سفر کر کے آیا, تھکیا میں ہویا تو تسی چیکے سلوات پڑھتے ہوئے باواز بلند سلوات پڑھو تو نوکری کا آغاز کرنا. ماشاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. الحمدللہ
ہے رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، رسول دی ذات سلام علی ابن ابی طالب غالب علی کل غالب امام مشارق والمغارب حسن امیر امیر بابے دی ذات سلوات الصلاۃ والسلام علی حسین الغریب میں سب کے ہو جانا ایک لحظہ انتظار نہیں کرایا میں ایک سوال کرنا چاہنا جی اج نہیں رونا تو کدھر رونا ہے اج تو زینب حسین دی یتیمی دا دیہاڑا ہے اج تو حسین بادشاہ دے وین بلند دن اج تھوڑے میرے جلالی والے عباس بادشاہ دے وین بلند دن حسین بادشاہ دی بھائی جان غربت دی کہ میں ستر رکھیے یاد رکھے روندا ہوئی نہیں جدہ کوئی نقصان ہوئے میں ممبر تے کھلوتا میں نہیں پتا تسی سارے مومنین بیٹھو تو نہیں پتا کہیں دے پاسے دے نال سجا لاج رات بیٹھا روندا ہے میں ایک بئی ستر رکھنا چاہنا جڑا بندہ رو نہیں سکدا ہائے ضرور کرے الصلاۃ والسلام علی حجاب ام المسائل اے رب العزت میں زینب ہاں ٹھیک ٹھیک کر بھائی ٹھیک ٹھیک کر دسنا چاہنا کہڑے ویلے دا میں پیا کرے نا اے رب العزت میں زینب ہاں اگوں تنگ بازار دا موڑے بی بی آدی نام ٹر سکدی پر ٹر دی ہاں میں کو دین تیرے دی لوڑ میں سد کے ہو جاواں میں بسم اللہ کراں جوانی رضمان میں کائنات قربان کر وس دے ویلے دی ستر نت سن دے راں دے او پھر آواں دے آسے دے دو قدم ٹور کے تھک وجن علی سین نو میل دا سفر کر کے کھڑی آ دی نہ میں ٹر سکدی پر ٹر دی ہاں میں کو دین تیرے دی لوڑ میری سہر انہیں رو رو کے کھڑی آ دیا نہیں وفا کیتی توڑے امت بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے بی بی آ دیا اللہ سائیں میری چھیکڑی حسرت کوئی غیر محرم میرے نال نہ بولے دربار دے ویندیاں میں سد کے ہو جاواں سارے روندے پئے کچھ بندے اج عبادت وچ محروم ہیں میں بسم اللہ کر میں بسم اللہ کائنات قربان ہو جا اتنی غریب ہو گئی علی بادشاہ دی دھی ہوئے رون والے جدے پر دا نا عباس شام دے بازار جویں ہاتھ رڈھے ہویا ہے بسم اللہ کراں میں بسم اللہ کراں ایک ستر ہو رکھنا چاہنا تہاڈے کولوں کوئی سوال کرے شیعہ قوم چھٹی والے دی وی روندی ہے 1400 سال تو روندی پئی ہے دھیاں بہناں نوں نال رلا کے لوگ رشتے داراں دے گھر نہیں لے ویندے کیوں شیعہ قوم مٹیاں تے بہا کے بہناں نوں نال رلا کے روندی ہے تہاڈے کولوں کوئی سوال کرے او جوانو یاد رکھیا ہے جڑا اس بندہ جملے تے ہائے نہ کرے سی میں سید کو دکھو سی عزت والے تواڈے کولوں کوئی سوال کرے شیعہ قوم کیوں روندی ہے انہاں جواب دے کیا کھکرو اساں کدے نہ رواں دکھیا کھا گیا ہے نہیں جوڑ بازار
ਯਾਰ ਤੇ ਜ਼ੈਨਬ ਦਾ ਬੇਵਸ ਬਾਜ਼ਾਰ ਚ ਆ ਗਈ ਕੋਈ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਬਸਾ ਦਿਆਰ ਸਤਿਕਿਓ ਜਾਵਾਂ ਸਤਿਕਿਓ ਜਾਵਾਂ ਸੋਹਣਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਚਾਰ ਜਾਂ ਪੰਜ ਮਿੰਟ ਗੱਲ ਸੁਣੋ ਇੱਕ ਵਕਤ ਮੈਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਭਰਾ ਮਾਤਮੇ ਜਵਾਨ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਹਸਨ ਬਈ ਮੌਲਤਨ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਫਰਮਾਏ ਜਿਤਨੇ ਮੋਮਿਨੀਨ ਬੈਠਣ ਮੈਂ ਥੋੜ੍ਹੇ ਦਿਨ ਪਹਿਲੇ ਜ਼ਿਆਰਤ ਤੋਂ ਵਾਪਸ ਆਇਆ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅਜਾ ਵਿਖਾਵੇ ਜਿੱਥੇ ਹੁਸੈਨ ਕੋਹਨੀਆਂ ਦੇ ਭਾਰ ਅਕਬਰ ਦੇ ਲਾਸ਼ ਤੇ ਗਿਆ ਸਦਕੇ ਸਦਕੇ ਰੋਂਦੀ ਅੱਖੀ ਨਾਲ ਅਮੀਨ ਆਖਿਆ ਕਰੋ ਦੁਆਵਾਂ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਦਾ ਟਾਈਮ ਆਉਂਦਾ ਮੈਂ ਥੋੜ੍ਹੇ ਦਿਨ ਪਹਿਲੇ ਭੇਜਾਂ ਜ਼ਿਆਰਤ 'ਚ ਵਾਪਸ ਆਇਆ ਸਾਡੇ ਕਾਫਲੇ ਸਲਾਰ ਜਦਨ ਕਰਬਲਾ ਵੀ ਸਾਡਾ ਆਖਰੀ ਦਿਨ ਨਹੀਂ ਇੱਜ਼ਤ ਅਲੋ ਮੈਨੂੰ ਦੇਖ ਕੇ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਮੈਂ ਤੂੰ ਨਾ ਬੀਤੀ ਪਿਆ ਸੁਣੇ ਨਾ ਮੇਰਾ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਜਲਦੀ ਕਰੋ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਦਾ ਛੇਕੜੀ ਸਲਾਮ ਕਰ ਰਹਾ ਇੱਜ਼ਤ ਅਲੋ ਉਸ ਵੇਲੇ ਦਿਲ ਆਦਾ ਜੋ ਮੌਤ ਵਸ ਹੀ ਚੋਵੇ ਤੇ ਆਪਣੇ ਆਪ ਨੇ ਸਾਹ ਇੱਥੇ ਹੀ ਮੁਕਾ ਲਵੀਏ ਮੈਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਤੇ ਗਿਆ ਬੜੀ ਮੁਸ਼ਕਲ ਦੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਜ਼ਰੀ ਦਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਕੀਤਾ ਵਤ ਮੈਂ ਬੈਨੁਲ ਹਰਮੈਨ ਆ ਕੇ ਖਲੋ ਗਈਆਂ ਤੇ ਮੇਰੇ ਦਿਲੋਂ ਹੀ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਇੱਕ ਨਿਕਲੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਾ ਜਾਨ ਅਸਾਂ 14ਵੀਂ ਸਦੀ ਦਿਸ਼ੀ ਆ ਤੁਹਾਡੀ ਜ਼ਰੀ ਨੂੰ ਨਹੀਂ ਛੋੜ ਸਕਦੇ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਲੋਕ ਆਦੇ ਨੂੰ ਹੁਸੈਨ ਸਾਬਰ ਹੈ ਮੈਂ ਆਦਾਂ ਹੁਸੈਨ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਉਮਲ ਮਸਾਇਬ ਹੁਸੈਨ ਸਾਬਰ ਆਏ ਇੱਜ਼ਤ ਆਲਿਓ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਰੀ ਵਾਲੇ ਪਾਸੇ ਡਿਠਾ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਮੌਲਾ ਅਸਾਂ 14ਵੀਂ ਸਦੀ ਦੇ ਸ਼ੀਆ ਤੇਰੀ ਜ਼ਰੀ ਨਹੀਂ ਛੋੜ ਸਕਦੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੇਰੀ ਸੈਨ 72 ਲਾਸ਼ ਕਿਵੇਂ ਛੋੜ ਕੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਤੁਰ ਗਈ ਹੈ ਸਦਕੇ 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 ਵਹਿਨ ਕਰਨ ਦੇ ਵੇ ਭਾਈ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਭਾਈ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਕੋਈ ਜਵਾਨ ਮਰ ਜਾਵੇ ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਭਾਈ ਜਵਾਨ ਸੁੰਨੀ ਦਾ ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਦਾ ਹੋਵੇ ਹਰ ਕੋਈ ਆ ਕੇ ਰੋਂਦਾ ਹੈ ਉਹਦੇ ਪਿਓ ਨੂੰ ਤਸੱਲੀਆਂ ਦਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਜਨਾਜ਼ੇ ਨੂੰ ਹਰ ਕੋਈ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਇੱਥੇ ਇੱਕ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਇੱਥੇ 72 ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਇੱਥੇ ਇੱਕ ਜਵਾਨ ਨਹੀਂ ਇੱਥੇ ਕਈ ਜਵਾਨ ਹਨ ਇੱਥੇ ਇੱਕ ਭਰਾ ਨਹੀਂ ਇੱਥੇ 9 ਭਰਾ ਹਨ ਉਹ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਬਸ ਮੈਂ ਉਮਲ ਮਸਾਇਬ ਸੈਨ ਦੇ ਚੰਦ ਦੁੱਖ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ 11 ਮੁਹਰਮ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੀ ਸੈਨ ਹੱਥ 'ਚ ਰੱਸੀਆਂ ਪਾ ਕੇ ਖੈਮੇ 'ਚ ਬਾਹਰ ਆਈ ਹੈ ਬੀਬੀ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਮਕਤਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਡਿਠਾ ਹੈ ਉਹ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਮੇਰੀ ਸੈਨ ਅੱਖੀ ਦੇ ਨਾਲ 72 ਲਾਸ਼ ਡਿੱਠੀ ਹੈ 17 ਹੀ ਨੇ ਜਿਹੜੀ ਗਮ ਵਾਲੀ ਨੇ ਜਿਹੜੀ ਦੁੱਖ ਵਾਲੀ ਨੇ ਜਿਹੜੀ ਹਾਇ ਵਾਲੀ ਨੇ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਮੇਰੀ ਸੈਨ ਮੈਂ ਸਜਾਦ ਵਾਲੇ ਪਾਸੇ ਨਿਮਾਨੀ ਨਹੀਂ ਗਈ ਡਿੱਠਾ ਰੋਕਿਆ ਦੀ ਸਜਾਦ ਜਾਨ ਪਿਓ ਦੇ ਕਾਤਲ ਤੋਂ ਪੁੱਛ ਕਿ ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਪਈ ਆਦੀ ਅਗਰ ਤੇਰੀ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਭਰਾਵਾਂ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵਹਿਣ ਕਰ ਲਵਾਂ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਸਜਾਦ ਪੁੱਛਿਆ ਜ਼ਾਲਮ ਸਜਾਦ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਕੰਟ ਤੇ ਕੋੜਾ ਮਾਰ ਕੇ ਦੇ ਸਜਾਦ ਜਲਦੀ ਕਰ ਫੁੱਫੀ ਨੂੰ ਆਖ ਲਾਸ਼ 72 ਹੈ ਤਾਂ ਵਹਿਣ ਇੱਕ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਸਦਕੇ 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 ਹੋ ਜਾਵਾਂ ਉਹ ਕਹਿ ਦੇ ਲਾਸ਼ 72 ਹੈ ਵਹਿਣ ਇੱਕ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਇਤਨਾ ਰੁੰਨੀ ਹੈ ਨਾ ਉਮਲ ਮਸਾਇਬ ਸੈਨ ਅਲੀ ਜੈਸੇ ਅਮੀਰ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਰੁੰਨੀ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆਦੀ ਅੱਲਾ ਤੂੰ ਗਵਾਹ ਰਾਵੇਂ ਵੈਨ ਹਿੱਕ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਭਰਾ ਮੇਰੇ ਨੌ ਮਾਰੇ ਗਏ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਰੋ ਕੇ ਆਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਕੋਈ ਮੇਰੇ ਕੋ ਦੱਸੇ ਮੈਂ ਨੌਵਾਂ ਭਰਾਵਾਂ ਚੋਂ ਕਿਹੜੇ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵੈਨ ਕਰਾਂ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਮੇਰੀ ਸਹਿਣ ਗੱਲ ਮੁਕਾਈਏ ਯਾ ਉਸ ਵੇਲੇ ਫੁਰਾਤ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਇੱਕ ਲਾਸ਼ ਪਈ ਹੈ ਜਿਹਨੇ ਮੋਢੇ ਕੱਟੇ ਹੋਏ ਹਨ ਕਈ ਕਈ ਗਜ਼ ਬੁਲੰਦ ਹੋਈ ਹੈ ਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਕੱਟੀਆਂ ਹੋਈਆਂ ਰੱਗਾਂ 'ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਕਿਸੇ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵਹਿਣ ਨਾ ਕਰ ਕੱਲੇ ਹੁਸੈਨ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵਹਿਣ ਕਰ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ ਕੱਲੇ ਹੁਸੈਨ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵਹਿਣ ਕਰ ਮੈਂ ਸੈਦ ਹਾਂ ਮੈਂ ਦਿੱਲੀ ਦਰਦ ਹੁਸੈਨ ਰੱਖਣਾ ਸਾਰੇ ਮੋਮਨੀਨ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਸਖਤ ਨਾ ਕਦੇ ਪੜ੍ਹਿਆ ਤਾਂ ਨਾ ਕਦੇ ਪੜ੍ਹਸਾਂ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮੇਰੀ ਸੈਨ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਪੱਥਰਾਂ ਦੇ ਟੁਕੜੇ ਪਏ ਹੋਏ ਹਨ ਤਲਵਾਰੀਆਂ ਦੇ ਟੁਕੜੇ ਪਏ ਹਨ ਨੇਜ਼ਿਆਂ ਦੇ ਟੁਕੜੇ ਪਏ ਹਨ ਇਨਸਾਫ ਦੇ ਨਾਲ ਦੱਸੋ ਮੈਂ ਪਰਦੇ ਦੇ ਨਾਲ ਲੰਘਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਨਸਾਫ ਦੇ ਨਾਲ ਦੱਸਿਆ ਮੇਰੀ ਸੈਨ ਦੇ ਜੋ ਹੱਥ ਇੰਝ ਹੈ ਮੇਰੀ ਸੈਨ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਪੱਥਰ ਕਿਵੇਂ ਹਟਾਏ ਉਹ ਸੈਨ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਬਸ ਪੱਥਰ ਹਟ ਗਏ ਜਾਂ ਮੇਰੀ ਸੈਨ ਨੇ 9 ਹਿੱਸਿਆਂ 'ਚ ਤਕਸੀਮ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਡਿੱਠੀਏ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਕਸਮ ਚਾਹ ਕੇ ਬਿਆਨਾ 23 ਮੁਹਰਮ ਹੀ ਸਿਆਲਕੋਟ ਮੇਰੀ ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਮਜਲਿਸ ਖਤਮ ਹੋ ਗਈ ਆਈ ਇੱਜ਼ਤ ਵਾਲਿਓ ਮੇਰੀ ਸੈਨ ਨੇ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ 9 ਹਿੱਸਿਆਂ ਤਕਸੀਮ ਡਿੱਠੀ ਹੈ ਨਾ ਮੇਰੀ ਸੈਨ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਰੋ ਕੇ ਆਦੀ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਦੱਸਾਂ ਕਿਆ ਤੂੰ ਉਹ ਹੁਸੈਨ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਮੋਹਰੇ ਨਬੂਅਤ ਦਾ ਸਵਾਰ ਆਈ
صدکے او میں صدکے ہو جاواں رو کیا دی کیا تو وہ حسین ہے او جڑا جبرائیل دے پراں تے سمدا ہا کیا تو وہ حسین ہے او جدا ہک وال ترٹ پویا ماں سارا ڈی ساری رات روندی آئی عزت والے ہن حسین بادشاہ دی لاش تڑپیے حسین دی لاش تے ٹکڑے چ آواز آئی ہے تو جو آدی تو حسین ہے اللہ دے نام تے دسا تو وہ زینب ہے جدے پارے دار دا نام باس آئی صدقے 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 رو کیا دن تو جو چادر لٹا کے آ گئی ہیں کیا تو ہے جدے پارے دار دا نام باس آئی او میں بسم اللہ کراں وین ڈھیر سارے بلند ہو گئے کائنات قربان کراں ان علی دی دھینوں بڑا ماریا ہے بڑے ظلم و تشدد ہوئے چھتریاں بازاراں چ ایک شام والا بازار سن کے روندے ہو اسکلان بال باغ کئی ایسے بازار ہیں حلب سمیت جتے علی دیاں دھیاں نوں بڑا ماریا گیا ہے علی دیاں پتراں نوں ماریا گیا ہے امام سجاد بادشاہ نوں ماریا گیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کلمے دی قسم جا کے آداں پہلی وار جدن میری سین شام وچ آئی اتنے ظلم نائن تھے جتنا دوجی وار آئی ہے تو ظلم تھے کوئی بندہ سوال کر سکتا ہے سید زادہ کیویں گل کیتی ہے جدن پہلی وار آئی آئی تو رسیاں دے وچ قید آئی اور رون والے جدن دوجی وار آئی ہے ہوں رسیاں نائن لوہے دے زیور آئے او میں کائنات قربان کراں شام دے باہروں بہ کے بھرا دا قتل سچیندی پئی آئی یا فضا میں دھوڑ دی ہوئی آئی رو کیا دی علی دی دھی اجڑ گئے آئے آواز آندی ہے ود کوئی شام دی فوج لٹن پئی آندی ہے رو کیا دی نہیں میں اکھی دے نال تیرے بھرا دا زندہ موجزہ ویکھ آئیاں او جھنگ تے شور کوٹ دے لوگو عزت والے جتنے مات میں آئے بیٹھے میں دو منٹ بعد میں پہ شروع کرے نا میں تو دیکھو بھائی توجہ میں تو رکھو بجلی آندی راسی جاندی راسی میں تو دیکھو عزت والے کائنات قربان کراں اٹھ پئی ہے میری سین تیز نہ ٹرن والی اج جلدی تے ترکھے قدماں دے نال میری سین ٹری ہے او تگر نامی درخت تلوں آ کے نا ایویں حسرت بھری نگاہی دے نال ویدھی پئی ہے جدن پہلی وار آیا نا قافلہ شام والے پاسے انہاں ظالماں حسین بادشاہ دا سر درخت دے نال لٹکایا اس سے ٹہنی دے وچوں حسین بادشاہ دی تازہ رات جاری ہے ہیٹھ والی ٹہنی دے چند پکھیاں جڑے اپنے پراں تے رات بیٹھے چلیندے ن عزت والے وت اپنے آپ کو منہ دے بھار زمین تے سٹیندے ن وت تڑپ تڑپ کے مر ویندے ن جملائی ائی نے جا ہائے کرن والے نے عزت والے میری سین نے منظر ڈٹھا ہے ہن آسمان والے پاسے ویکھیا دی اللہ گوارا میں اجڑی چوکھا جیونا ہے میرے بھرا دے زدار پکھی پے مردے ن عزت والے میری سین گل مکمل کی دی ہے کہ ظالم ہے جدے ہاتھی لوہے دا سامان ہے اسی وجہ میری سین دے سر تے اجرے رسالت دتا ہے میری سین منہ دے پھا چھنی ہے فضا دی آواز آئی ہے سجاد ماں مر گئی آئی میں بسم اللہ کراں سجاد بادشاہ بڑے وین بلند کیتے غسل ہو گیا کفن ہو گیا مکیندہ پیاں غسل و کفن تو بعد جنازہ چواون کان کتیاں بندیاں دی لوڑ ہوندی ہے چار بندیاں دی لوڑ ہوندی ہے سجاد جگر پھٹ گیا تے رات تکھیاں لو بہ رہی فضا دی آواز آندی او میرا شام دا سنگتی کیوں رونا ہے رو رو کے میرے سجاد بادشاہ وین کر کے آدھے نہ میں اتنا غریب ہاں نہ میں پھپھی کو غسل لوا سکیا نہ میں کفن دے سکیا اما جنازے نو چاون کان چار بندیاں دی لوڑ ہوندی اما میرے دیکھ میں کلا بیمار ہاں نال میرے کم سن باقی رے عزت والے رو کے آدھی ہے توڑے ضعیف ہاں اللہ دے نام تے ڈسا اگلے دو پاوے پیو پتر چال ہے سو عزت والے ہک پاوا چاہے جناب باکر ہک پاوا جناب سجاد چاہے پچھلے دو پاوے جناب فضا چاہ کے ٹر دے پین عزت والے چار یا پانچ قدم تو ہیں ہن جناب فضا وین بلند کر کے آدھی ہے سجاد ہک لازے ہستے ماں دا میت رکھ سجاد اے اتنی غریب تے نہیں جیویں غربت دے نال دا جنازہ لئی ویندا ہے جلدی کر تے وارساں کو سڈ مار عزت والے ہن ماں دا میت رکھیا نے شام دے باہروں سجاد بادشاہ کربلا والے پاسے بیٹھا ہے روکے او دن بیمار تے اوکھی بن گئی ہے مینڈا اکبر ویروں نے آویں آتنے پالن والی مر گئی ہے سجاد بادشاہ نے وین بلند کیتے ہیں یہ شام دے بارو نور یا ماریاں لتھیاں شروع ہوئی ہیں پہلے پہلے آواز آئی ہے میں نبی آ گیا دوجی آواز آئی ہے را دیو میں سوالی علی آ گیا سوالی دا نام ہے میری سین دا میت کم گیا ہے رو کے آ دیا بابا دھی دا میت حاضری کیوں مشکل کشا ہو کے سوالی اکھوینا ہے رو کے آ دے زینب ہکا سوال ہے کیڑا سوال علی رننا ہے
بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله الذي نبرا قلوبنا بمصائب الحسين صلوا مظلوم دل مغموم دل محروم دل کے میرا زبیا خالی والی میں لروگ نہیں را مدی زینب نال بسم اللہ کرم میں ہزار دفعہ کنا حیران ہو کے گل سنیے کنا توجہ نال گل سنی انہاں دی اکھاں وس پئی آیا ہر بندہ حسین کو روئے اگر تیرے حسین بغیر نبھیا تو دھیاں نال نہ لیا آیا جو مکان ڈیڑے سر چاڈو مرم منزل شراب تے شبیر دا گھوڑا رک اور گھوڑے دیواؤ کے چد پائے زمانے دے امام روں دا کھڑے تے رو رو کے کھڑا دے میں ڈرو نہیں را میڈیاں دھیاں نال بسم اللہ تے میں کو کیوں مجبور کرنا کوئی جرم تنڈاس اللہ ماتم کرنا تو سر جاوے زمانے دے امام روندا کھڑے تے رو رو کے کڑا دے جیندا کلمہ پڑھدا اے میاں پتا روئیندا شرم کی دی بیٹھا تے بھی اوا تعظیم کرنا شریف دا پتر او ہٹ وانا ہر سوائے غم دے کوئی غم نہ دیکھو کدی نہیں بہنے دے پر دے سلامت ہو بس میں جتنا پڑھ لیا اتنا ہی اور پڑھنا جدا پتہ لگا اس نے جو نہیں بچتا پتر بدول دا حالت کیڑی اپنے آپ کو ادب دے ہور را کیا کی تو ہی نہ تو جنگل آنے آ نالی دیاں دھیاں رلنا نہ تو واگ نپے آ نہ حسین دیاں دھیاں یتیم ہونا بس قریب تو ایک وائن شروع پیا کرے نا بس یہ گل سوچیں دویا ارادہ کی تس جو فوج عشقی آج وائنہ کوشش کرے نا متا بطول دا پتر بچ دا ہوئے بس اتا ہے جتے آل افسر بیٹھے ہیں پہلے تا کرسی تے بیٹھے تے سارے اکوا دے کل جنگ ہونی ہے دردان لے لوگ بیٹھے ہو ادن بالکل ہونی ہے اد میری منو چاہ میں گیا واگ تو بطول دا پتر میڈے تے ناراض ہے میں آپ ون کے معافی چا منگنا جنگ نہ کریں دے یزید تے حسین دی صلح چا کرنے آئے ادن امکان ہی کوئی نہیں
اگر تیں کمائی یو لفظ سمجھا لیا تا گھر تائیں ماتم کرے سیں اور آدھے یار اچھا تو سنائے ویندے تا میں لگا وینا میں چا معافی منگنا بوں وڈا کری میں معاف چا کرے سی آدھن اور نہیں ہو سکدا کل جنگ ہونی ہوں ویلے کرسی تو ٹھکڑے تلوار کڑ کے سارے سپاہیوں تو دیکھ کے آدھے میں تو دیکھو میں کوئی عام سپاہی نا میں فوج دا جرنیل ہاں یہ تھوڑیاں وت وت منت نہ کراں اگر غریب دیاں بھائیاں نال نہ ہوئے نال مرحبا بسم اللہ کراں یہ کچھ دیر لگتی ہے تو تھوڑیاں وت وت منت نہ کراں اگر غریب دیاں دھیاں نال نہ ہوئے نا روئیں دی تے یہ گل تساں کرے سو حملہ کدائیں پتر ہوئے سن کدائیں دھیاں ہوئے سن بس ماتمی جوانو جدہ کائی نے منی واپس ولے اپنے خیمے چاہے حالت کیڑی ہے اور دی زوجہ دیکھ وادی بیٹھی ہے پہلی غلط ہے اے علی دیاں دھیاں دے خیمے بنے نہا اگر گئی آمے تے تحفے نہ گھننا میں آ تیرا بابا ہے یزیدی فوج دا جرنیل تیرا بنوں تا لکا سکدی ہے علی دیاں دھیاں دیاں دتیوں ہیں چاترا کتے لکاواں تی رو رو کے آدھی بیٹھی اماں گھبرا نہیں جدا میرا بابا خیمے آوے تو بے خیمے ٹر ونجے بت میرا بابا جانے تے میں جانا بس ماتمی ہور دا پہلا قدم قیامے چاہے ہور دی بیوی بے خیمے گئی ہور دی دی پیو دے ڈٹھے ہی نہیں انج خیمے دا لڑا ٹھا کے کالیاں کناتوں تو دیکھ کے بیٹھی آدھی مل پی آ پہلے تے کوڑے ساں اور آدھے کہیں دے نال گلہ بیٹھی کریں دی آدھی بابا کہیں نال نہیں اور آدھے ڈسا نہ کہانی کیا ہے آدھی بابا پہلے اے ڈسا آگ سے کچھ نہ اور آدھے کچھ نہ آدھا آدھی بابا قسم چاہ اور آدھے میں کو مدینہ علی محمد دی قسم ہے اور ماتمی عزدار دردہ لے قدیمی لوگ بیٹھے ہو جنہ آگ کسنا جو میں کو مدینہ علی محمد دی قسم ہے انہیں پیو دا چہرہ دے کیا دیا ہے باب مدینہ علی محمد کو جان دے اور آدھے بچڑوں میں کلمہ ہی ہوئی دا پڑھ دا دیے بابا بس سمجھ نہیں آن دی کلمہ پڑھ کے لوٹیں دے پہے ہو کئی بھئی قسم چاہ آدھے میں کو قرآن دی قسم ہے بابا قرآن کو منیا تفسیران جنگلے رول لے رہا میری مرضی دی قسم چاہ اور آدھے کہیں دی چاہاں آ دیے بابا او جڑا کالیاں کناتے دے بارو اللہ ہم پکڑی کرے اور آدھے میڈا دشمن ہے آ دیے بابا دشمنو سی تیڈا میڈا تا چاچا ہے اور آدھے میں کو پاس دی قسم آ دیے بابا جڑا جلان ہو جائیں نا ہر جرنیل دی دھی تے بیوی دریا دی منتے بنے بس بابا میری صلاح کوئی نہیں ماں دا کمان کے ٹر پئیاں بابا میں دریا دی مانتے گئیاں بابا میں کو آل محمد دی عزت دی قسم ہے ہر کہیں پانی پیتے ہر کہیں وضو کیتا یا دی بابا میں دریا دو ڈٹھے نہیں میں تو گلے ڈین دی رہیاں تو ٹھاٹھا مار کے پیاوان ہے تیری من دے ساکیے کو سر دیاں دیاں تسیین میں آدھی رہیاں کیا تھی پویا آج سکینہ نو ایک گھوٹ میں لونے بابا میں واپس ولیاں تقدیر میں نو کالیاں کنا تک کلو گزارے بابا میں ڈٹھا ایک میڈے ساندھی بچی ہے جن دائی کلو پوچھے کون ہو بابا میں دائی دا دامن پکڑ کیا کہ نڈے سائیں ساڑے دشمن دکھائیں میں بابا دائی رو کیا دی انہیں آکھے تکائیں نو کو جنہیں یادے بس بابا ہوں دس ہے جو ہور دی دیئے بابا انہیں لگ دائی جو کالی کنا آٹھان دی بابا کئی ہاتھ بلان دو کئی آدھی ای مامے دی دی والا کئی آدھی ای چاچے دی دی والا کئی آدھی ای بھرا دی دی والا آدھی ای بابا میں کہیں میں گئی آئے ایک بی بی آئی جڑی میں نو آندھا ڈے کیوں ٹھی من دی کوشش کریں دی رہی ہے مگر اٹھی نہیں سنگی اکل مار کیا دی دائیاں میں نو اٹھا میں نے بھرا دی دی پیان دی ہے اور آدھے پوچھا بھی کون ہے آدھی ای بابا میں نو ڈس نئی علی بادشاہ دی وٹی دی اور گھن کر گیا لے نہ تو آگ نہ پیا نہ نو کر نو بھرا سٹیا آدھے ایڈی گلتی کی دی جو علی دی دی آج نو
ਲੋਕਲ ਨੂੰ ਬਿਰਾ ਸੜੇਂਦੀ ਆਦੇ ਵੱਧ ਕਿਉਂ ਆਦੀ ਹੈ ਬਾਬਾ ਮੈਂ ਨੇੜੇ ਗਈਆਂ ਬੀਬੀ ਜਾਓ ਕਿ ਹਾਂ ਨਾ ਲਾਏ ਇਵੇਂ ਪਿਆਰ ਕਰੇਂਦੀ ਰਹੀ ਹੈ ਜਿਵੇਂ ਮਾਵਾਂ ਧੀਆਂ ਨਾਲ ਕਰੇਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਵੀ ਬੀਬੀ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਕੁਰਸੀ ਲਿਆਓ ਕੁਰਸੀ ਆਈਏ ਮੈਨੂੰ ਆਦੀਏ ਯਾ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਮੈਂ ਆਖ ਨਹੀਂ ਬੀਬੀ ਤੂੰ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਹੋ ਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਾਵੇਂ ਮੈਂ ਨੌਕਰ ਦੀ ਧੀ ਹੋ ਕੇ ਕੁਰਸੀ ਤੇ ਬਾਵਾਂ ਬਾਬਾ ਮੈਂ ਆ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਬੀਬੀ ਰਜ ਰੁਨੀ ਹੈ ਮੇਰੇ ਗੱਲ ਚ ਮਈ ਪਾ ਗਿਆ ਦੇ ਯਾ ਕੁਰਸੀ ਤੇ ਬਾਏ ਤੂੰ ਜਰਨੈਲ ਦੀ ਧੀ ਮੈਂ ਮਿੱਟੀ ਤੇ ਬਾਸਾ ਮੈਂ ਤ੍ਰੈ ਦੇ ਹਾੜਾਂ ਦੇ ਦੱਸੇ ਨੀ ਮੈਂ ਬਸ ਆਖਰੀ ਲਾਲ ਮਿੰਬਰ ਭਾਈਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ ਆਦੀਏ ਬਾਬਾ ਵੱਤ ਮੈਂ ਡਿੱਠਾ ਹੈ ਦੋ ਮੇਰੇ ਸਾਂਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਕੋਈ ਸ਼ਾਇ ਰੱਖੀ ਵਧੀਆਂ ਕਈ ਵੇਲੇ ਮੈਂ ਡੁੱਡੇ ਦੀਆਂ ਕਈ ਵੇਲੇ ਆਸਮਾਨ ਦੁੜੇ ਦੀਆਂ ਵੱਤ ਆਸਮਾਨ ਦੁੜੇ ਕਿਆ ਦੀਆਂ ਮੈਂ ਡਾਲਾ ਗਰੀਬੀ ਕੋਈ ਨਾ ਆਦੀਏ ਬਾਬਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕਰਕੇ ਆਦੀਏ ਨੂੰ ਮਾਮੇ ਦੀਦੀ ਸਾਡਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਤੋਹਫ਼ਾ ਕਬੂਲ ਕਰ ਆਦੀਏ ਬਾਬਾ ਮੈਂ ਡਿੱਠੇ ਦੋ ਛੋਟੇ ਛੋਟੇ ਦੁਰਾਂ ਮੈਨੂੰ ਆਦੀਆਂ ਨਸਾ ਮੁਸਲਿਮ ਦੀਆਂ ਦੀਆਂ ਉਹ ਸਾਡਾ ਬਾਬਾ ਕੂਵੇ ਮਾਰਾ ਗਿਆ ਹੈ ਅਸਾਂ ਯਤੀਮ ਬਾਬੀ ਵਾ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਇਆ ਮਿਹਨਤ ਵੀ ਕੀਤੀ ਹੈ ਦਰਾਂ ਦੱਸਾਂ